السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اور طبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہے؟ خیر خیریت ہے؟ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، اڄ کل ہک تاں غربت دی وجہ کوں کافی لوگ پریشان ہن۔ میں جلال پور وچ آیا، اے بزرگ نظر آندے پئے ہوسن تہاکوں، تے انہیں کول حال وال کریسوں۔ انہیں کوں نہ کوئی راشن کارڈ ملے، نہ کوئی سپورٹ کریندے، انہیں نال حال وال کریساں، کیا پریشانی ہے اور تہاݙے فیملی کتنا ہے اور کتنا تہاکوں پریشانی دا ہک سامنا کیتا ویندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ماسی، ٹھیک ہیوے؟ ٹھیک ہے جی۔ ٻیا طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ شکر ہے۔ اچھا ماسی، اے سامݨے کیمرہ چلیا پئے تے لوگ تہاݙے نال انشاءاللہ سپورٹ ہی کریسن۔ اچھا۔ اے ݙسو نا، تہاݙا گھر والا زندہ ہے، فوت تھی ڳئے؟ فوت تھی ڳئے۔ اچھا، بیوہ ہیوے تساں؟ بیوہ عورت ہاں۔ اولاد نہ کیتی ہے، نہ دھی پتر؟ نہ دھی نہ پتر۔ اچھا۔ کوئی شے کائنی۔ اچھا، تے کیا کم کریندے وے؟ میں گھر دا کم کریندی ودی ہاں۔ اڑے لکھو۔ اچھا۔ تے گھر دا کم کریندی ودی ہاں، کر تے کھاندی ودی ہاں، کوئی کائنی میݙا۔ اچھا، مثال کہیں سپورٹ کائنی کیتی تہاکوں؟ کہیں کائنی کیتی۔ اچھا سئیں، میں اپیل کریساں نا وزیر اعلیٰ مریم نواز صاحبہ کوں، مہربانی کرو، جیڑھے حقدار ہن انہیں کوں نہیں ملدی، جیڑھے حقدار ہن انہاں کوں اے ہیلپ وغیرہ او نہیں تھیندی، کیونکہ جیڑھے حقدار کائنی، پیسے لوگ ہن، انہیں کوں ملدے۔ تاں میں اپیل کریساں جیڑھے ساݙے تحصیل جلال پور دے وچ یا ضلع ملتان دے وچ اے میݙی ویڈیو ݙیہدے پئن، ایں ماسی نال انشاءاللہ سپورٹ کریسو۔ کوئی نمبر ہے تہاݙا؟ کوئی نمبر میݙا وہی کہیں دے کارڈ وچ ہے۔ اچھا، نمبر ہے پیا؟ ہاں، نمبر۔ میں ایہو نمبر ݙے ݙیساں تے مہربانی کر تے سپورٹ کریسو۔ اللہ حافظ، مہربانی۔